السلام عليكم. السلام عليكم جماعة الخير. حاولنا ندخلوا بلوك جديد مع الكورونا، بدات تروح نغيروا شوية، ما نبقاوش ديما في نفس الصورة نفس المنظر. راكم تشوفوا الواحد راه على شط بحر، شايخين، السخانة راهي تضرب للدماغ. واخترت صورة من الجزائر، أنا ما كنجمع بزاف، واحد يحط لك ان بون في لي زيتازوني والضوا والدنيا، واحد يدير لك ايماج دو فون، هذيك الساعة الكبيرة تاع لندن هذيك، والضوا وراها. هاد العبيد هادو اللي هبطوا لساناتهم للأرض، أنا ما نقولش يلحسوا الرونجر، ما يقدروش، الرونجرز بعيد عليهم باين يلحسوه. هادو لحاسين الآثار نتاع المشية نتاع القاوري، إي نو شونجرون جامي. هذه بلاصة هايلة الحصول على كل حال. أنا ندير توانا هاد لابلاج هادي، انا نحبها بزاف. المره اللي فات ما عندهاش شهرين او ثلاثه، انا داير عندي 3 ايام برك من اللي دخلت من هذا الجهه تاع تيموشنت. رحت نهار قبل العيد اون فامي وجينا يا 2 موا و 3 موا بوبري. رحت انا وحسن كان هنا، وفرحت له بزاف كي روح ثاني جور تاع العيد طياره، دونك ركب روح لفرنسا به بولادو في زوج، خاطر كان عالق لهنايا في بزوج ولاد. الزوجه نتاعو اللي هي شاده الزوج ولاد الاخرين، والله سي ان بروبليم. يعني فرحت له ليه كيما فرحت ثاني عندي الزوج تاع الاخت نتاعي انا ثاني، نفس الشيء. جار لهنا على جال واحد الامور، وقعد عالق لهنايا داير السياره دركا نزلت عند الديوانه في سطيف، وراح في الطياره داير راح هو روزمون مع مو كانت مريضه، دونك راح في ان افيون سانيتير 3 ايام ولا قبل العيد. وحسن فرحت له نفس الشيء باسكو بون ولو فوت رمضان والعيد مع والديه، لكن توجور يتيل ماش كيما يعني يكون مقسوم، الزوجه ليه الاولاد ليه كون جاو كل معاه لهنا سي با نظن ماهوش مشكل. نفس الشيء انا نسيبي قال لي كون جاو معايا الاولاد وراهم هنا، قال لي ما عندي حاجه. اذا لما جا لهنا كنا رحت انا وياه درنا دوره تيموشنت، وضربنا دورة لهاد لابلاج هذه. راكم تشوفوا شحال شابة، شوف طريقة البلاج، واللي هي مع الماملون هذاك اللي لازق سيتي نيلو. الناس يروحوا تما، لي جون يروحوا تما بور فير دي بلونجون، الصيادة يروحوا يصيدوا الحوت تما. طريقة البلاج هذه باراديزياك، يسميوها السبيعات. دون لونسيان طون كانوا يقولوا لها جيراردي. انفان براف، بدلنا اللوك، رانا تحت السبج. ما تحطوهاش صورة، حطها كي شو رانا في لا رياليتي حقيقة يعني. إذا بندخل في الموضوع. اليوم وكنت نجرب في واحد لي زابليكاسيون، نجرب في واحد لي لوجيسيال، قلنا الواحد يحاول يغير شوية. طحت في اون فيديو اللي فيها هذا الوكريف هذا اللي راه هنا العجمي هذا، اللي يقولوا له جيد الحسين. هذا يريمونتا بليس دو 10 كان يظل عندنا في البالطول كيظل يبكي. واحد داير واحد الوقت حتى سميناه حسين البكاية موش حسين جيد. منين يجي وداو لنا كراج في لا ريشاراس، وداو لنا شريف رحماني وراه شريف رحماني استغلوا هذاك ولا عايشين في فرنسا. انا ما جيتش من فرنسا دا شريف رحماني يبكي بكاية كوم يون با دو باقي لليوم. دوكا ولا سياسي ولا يتيري على الجزائر، ربي يهدي ما خلق. ومع بن حلوف، بن حلوف غني عن التعريف، ما كان له نقول لكم عليه. حكيت لكم عليه واحد الوقت، قلت لكم جدود والاباء نتاعو وكذا، باللي كل كانوا قياد وبشغات عند من وقت الاتراك عند فرنسا.
هادو اللي بن حلوف كانوا قياد من جويه بسكره وطلعوا باسون بار باتنا خنشله حتى لقسطنطين. هادو اللي بن حلوف هذا. وقلت لكم عليه واحد الوقت في ندي فيديو، قلت لكم باللي هذا نهار فد روحه وراح. دونك الجماعه اللي يحسبوا هكذا نجبدوا مره، نو نو الحقائق كي تكون نقولوهم ديريكت. كيما جبدت على هشام العبيد، كاين واحد خطره كتب لي قال لي كيفاه تقول نسيبو مروكي وتحب دير المشاكل. نو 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 هضرها بنفسه دارني. قال لك بنتي مديها مروكي، وقلت باللي بنته كانت مزوجه مع مروكي واللي باباه مخازني. فوالا دونك للزوج ريكروتي كي هو كي بنته. باردون. اذا برات ما كان له ندورو هذه كي تجي نهار نزيدو نحكيو على بن حلوف. قلت قياد وبشغات. وحكيت خطرة على مسعود وزلماط، غنى عليه عيسى الجرموني بالفوشي والمسمار، غنى عليه وين يذكر مسعود وزلماط. مسعود بن زلماط هذا حكموا له خوه وصرا ما صرا ودخلوا له الحبس بعام من هادو اللي بن حلوف. الحصول من بعد خوه مات وكذا، اللي خلف الثار هو مسعود وزلماط. كان ناقف كيما نقولوا حنا المناقفيه، اللي يخرجوا يوليو ديور لا لوا، يخرجوا على القانون. خرج على القانون الفرنسي وخرج وطلع للجبل ودارين غروند بوند ينحي لي كولون والاثرياء في المنطقه ويمثل الفقراء. داير كانوا يقولوا له لو بوندي دونور عند فرنسا، بعد سموه لو بوندي دونور. واش ينحي من يمدو أذكارها في فرنسا والكولون تاعها اكسترا. اللي كان باع له خوه وكذا وهذه يقولوا له ثاني مسعود بن شنوف، هذو اللي بن حلوف. بعد مسعود وزلماطي سي فونجي، قتل القايد في السوق، قتلوا بار فونجونس على خوه. دونك هذه سلاله خارجه. قلت لكم كيف طلع لفرنسا هذا بن حلوف، هذا اللي راه دوك في المغاربيه هذه. هذا كان جورناليست، الخال كان كتب ليبرتي الماتان كذا، دار على قدام من الصحيفه واستقر لو بيرو شكرو الله يعلم في هذاك الوقت تاع لو ماتان ولا تاع ليبرتي، والله نسيت حكيتها لكم واحد الوقت. بنو سيتي ان جون ادوليسون، باسكو واش هو لو سالير تاع جون، كاش ما يكتب حاجه هاوسلك ما كتب والو ما عنده. بنو مع دي جون ان ادوليسون يطلعوا فوق لي تيراس يسرقوا في لي تيت دو بارابول. هذاك الوقت كانوا غاليين لي تيت دو بارابول. ديجا باه دير اون اسيات ولا دون لو طون كانت تسقى في 5 ملاين و6 ملاين و7 ملاين. اوتوريزاسيون تاع البي تي تي وما نعرف واش في لي زاني 84 85 اكسيتيرا. يسرقوا لي تيت دو بارابول. نهار راح بور انترفونير عند باسكو سيتي اوسي ان ديلاتور، حاشاكم قواد عند ليرجين تاع تبسه. كي راني قال له معنا ما نديرو الله غالب تحكم لا مان دون لو ساك اون بو ريان فار. جرامن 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 ابن فات العداله. طلع هز شنافتو غيضو الحال، طلع لفرنسا افيك لو دوسي اللي عنده نتاع الاباء والاجداد نتاعو باللي كانوا خدام فرنسا قياد وبشاغات. عطاولو لا ناسيوناليتي ليه للزوجه نتاعو لولادو ولولاد ولادو. هذا السي بشنوف بن حلوف. دونك اليوم جابهم النيف يحكيوا لنا باللي النشيد الوطني
تابع لشركة فرنسية، والجزائر نهار تبثوا هنا في الجزائر وخارج الجزائر ولا في زيارات رسمية ولا غيرها، الجزائر تخلص دي دروا حقوق. راح نسمعوهم ونشوفوا هل الشيء هذا اللي يقولوا فيه صحيح وإلا لا. هذا واش راح نسمعوا منه. Il faut bien rappeler toujours aux gens que celui qui a écrit Kassaman, c'est un amazigh, ce n'est pas un arabe. Mufti Zakaria. Mufti Zakaria Zabi. Ouais. Il faut bien le dire et qu'à chaque fois, moi, je rappelle qu'il faut qu'on parle de Ghardaïa, de cette partie de l'Algérie. Ouais. Elle est très importante parce que ce sont des gens qui ont subi beaucoup de hagra, beaucoup d'humiliation, beaucoup de répression et qui ont donné à l'Algérie l'hymne national, que ce régime militaire n'a jamais essayé de restituer ce régime, ce hymne national, comme vous l'avons signalé il y a 2 ans avec toi, Jamal Din, que jusqu'à aujourd'hui, l'Algérie signe chaque année un chèque à la France en contrepartie d'utilisation des droits de diffusion. C'est-à-dire Kassaman de tous les Algériens n'appartient pas aux Algériens, appartient encore aux Français, et les Algériens payent pour diffuser Kassaman chez eux et ailleurs. Et ce régime militaire honteux, il n'a jamais essayé de restituer ce symbole de l'Algérie. Les novembristes, badicistes. Et merci de nous l'avoir rappelé, Hussein. Mes chers amis, Kassaman, l'hymne national. D'abord, il faut savoir que l'emblème national, l'Akhdar ou l'Ahmar ou l'Abyad, qui a été imaginé, pensé par Salih Hajj et cousu par sa femme, Émilie Biscan, et dont on dit qu'il est sorti la première fois à Alger en 1936, ou peut-être avant, je ne sais pas. Rappelez-vous que celui qui l'a conçu est mort en exil. Met Menfi. Il était interdit du temps de Boumediene de prononcer son nom. Salih Hajj qu'un interdit. Ligoul Esmoir al-Habs. Moi, je m'en rappelle très bien. Et que la deuxième chose, celui qui a fait composer ce poème magnifique de Kassaman, Mufti Zakaria, il est mort en exil aussi. En Tunisie. En Tunisie. 79. Il a été exilé, il n'a pas pu mourir dans son pays. Ce n'est qu'après qu'il a été inhumé, il y a quelques années seulement. Il faut le savoir. Et alors, sur Kassaman, cet hymne national, Kassaman, il n'appartient pas à l'Algérie. Une manip frauduleuse qui s'est passée, ils n'ont pas cherché à le protéger. Le Kassaman a été détourné par une société privée, il appartient à une société privée, qui a les droits sur Kassaman et qui est enregistré ici à Paris. Et à chaque fois qu'on passe Kassaman, même quand on le passe dans une cérémonie officielle, le président reçoit un autre président et que c'est diffusé à la télé, on paye des droits pour l'avoir diffusé. C'est une œuvre protégée et on paye des droits d'auteurs qui ont été rachetés par cette. Et jusqu'à aujourd'hui, avec tous les milliards qu'ils ont dépensés, ils n'ont pas récupéré Kassaman. Comme ils n'ont pas récupéré les crânes de nos frères qui sont au Trocadéro, alors qu'ils avaient promis de le faire. Et etc. دونك لهنا راح نتكلموا على مقال اللي يتكلم على هاد لي دروا دوتور، حقوق النشر، اكي ابارتيان لي دروا دو ليمن قسما. هذا داروا الصحفي فيصل ميطاوي في 11 جويي 2019، الصيفة اللي فاتت، لما كثرت الهضره بعد ما بدات كلام كثير بدا في 2017 اللي رايحين نشوفوه. يقول depuis quelques jours la polémique enfle les réseaux sociaux. L'Algérie payerait des droits à la société des auteurs, compositeurs et éditeurs de musique, هذه la SACEM, qui est une entreprise française, qui serait propriétaire de l'hymne algérien, affirment les internautes. هذو الناس اللي على الشبكة العنكبوتية وش قاعدين يكتبوا ويقولوا وشكون هما، واضح الشيء. نصهم تلقاهم من ولاد الحركة والنص الآخر مراركة، يعني نحبوا ولا نكرهوا. وهذه أنا جايين لها على نقول
على مراركا. لو ريسبونسابل تاع لوندا ما كانش احسن منه، اللي يقول فو répond l'Office national des droits d'auteur et droits voisins ONDA qui annonce être le gérant exclusif pour le compte de l'État algérien de l'hymne national قسما. يعني نتاعنا، يعني الملكيه نتاعو نتاع الجزائر، ماهيش تاع هذه الشركه الفرنسيه. يقول في 2017 nous avons invité les héritiers de محمد فوزي، هذا سي لو كومبوزيتور تاع الهيمن قسما، هو اللي لحن. Le compositeur égyptien de Qassaman pour donner son nom à l'Institut national supérieur. نرجعوا له حنا الخير نتاعو، باسكو هو نهار دار هذا الهيمن ناسيونال ودار له اللحن، دار واحد تونسي داروا هنا في الجزائر، جربوا كلش لقاو الاحسن هو نتاع محمد فوزي. دونك الجزائر باسكو هو في الوقت اللي داروا وقال شحال الثمن نتاعك وكذا، قال لهم لا، مادام انه هذا العزف راح يروح للثوره الجزائريه انا نتبرع به من عندي. هذا محمد فوزي في وقته. دونك توعنا احنا قال به نرجعوا له الخير. لما فتحوا المعهد الوطني للموسيقى في الجزائر العاصمه، حبوا قال به نعطيو له الاسم تاع محمد فوزي، لانه شارك في بطريقه او اخرى، شارك في الثوره الجزائريه ولو بعزف. يقول nous avons organisé à l'Opéra d'Alger une soirée hommage durant laquelle Mohamed Fouzi a été décoré de l'ordre du mérite national. À cette occasion les héritiers يعني الورثة نتاع فوزي ont transféré officiellement بطريقة رسمية leurs droits moraux et patrimoniaux à l'État algérien. مضاوع عليها وكلش باللي قال هذا نمدوه للجزائر، ورثة شيهم حقهم تاع باباهم. Les héritiers تاع مفدي زكريا ils ont fait de même. Auteur de Qassaman ont fait de même. سليمان الشيخ اللي كان اونسيان مينيستر تاع الثقافة اكسيتيرا، معروف هو اللي راه يجيري دركا في المؤسسة تاع مفدي زكريا، هو وخواتاته في زوج اللي ثاني كيف مضاو قال نمدوه للجزائر. جزائريين دوك يجي يهضر لي هذا الكلب هذا يقول لي دوك بني مزعب وما بني مزعب، سي ان موزابيت سي ان الجيريان. يقول اي nous avons informé la SACEM، هذه الشركه اللي هنتنا، qui nous a félicité, a précisé Sami Ben Cheikh Al-Hussein, directeur général de l'ONDA, dans une déclaration à TSA. Dans un communiqué rendu public à Alger, l'ONDA, هذه يعني بثوها نباه خرجوه الناس كلها تعرف، que les droits patrimoniaux de cette œuvre ont été gérés par la SACEM, exerçant à l'époque en Algérie en raison de l'absence dans les années 1960 d'un organisme national similaire. في هذاك الوقت كان ما كانت غير هذه الشركه لوندا خلقت في 73. l'Algérie ne paie rien à la SACEM. هذا واش راه يقول بن شيخ الحسين. يقولوا في 1062 محمد فوزي a déclaré en Égypte leur، يعني هو راح لهذه الشركه لانه هذه الشركه كانت موجوده نفس الشيء حتى في مصر، وكان ثاني الحقوق نتاع الموسيقاريين وذاك في ذاك الوقت نتاع مصر، منهم ام كلثوم. كنت تقراو تلقاو في لي ديفيرونت بكري كانوا لي سيدي تلقى مكتوبه يقولوا بروتيجي لي كوبيرايت هذيك بار ساسام، محمد عبد الوهاب، فريد الأطرش اكسيتيرا، باسكو نفس الشيء. وكان ثاني تغطي لافريك دو نور، هاي كومبور توت لافريك دو نور. شينو مفتي زكريا في sa déclaration على ميم ساسام. دونك لمن يدير باهي يحافظ على الشيء اللي كتبه مفتي زكريا فيما يخص قساما، داروه عند لا ساسام.
Parce que l'Anda n'existait pas en 1962, plutôt avant 1962. L'hymne en tant qu'œuvre musicale avec parole a été protégé au niveau de la SACEM. Certains ont prétendu que l'Algérie paye un chèque. هذا الشيء اللي يهضروا فيه بني طحان نتاع هذا بن حلوف هو وهذا جيد الحسين معوكه ولا يدير عادي في راعي كيما هذا. واني دوك نجيه ثاني على بعض الامور. يقول باللي راهم يخلصوا ان شيك اشاك فوا كو يعزفوا هذا الليم. يقول سي فو. l'Algérie n'a jamais donné un centime. هذا الناس اللي راهي تهضر في هذا الشيء هاتوا لنا دليل. لاصاسام موجوده في باري وراكم ساكنين، روحوا لاصاسام قال اعطيونا وثيقه رسميه باللي الجزائر تخلص يمدوا لكم. هذه لا ليبرتي دي فرنسا، ما يغطيو عليكم حتى حاجه. روحوا جيبوها، جيبوا ورقه برك، ورقه واحده، لا الهضره لا تشاشو طيحوا على الجزائر. خاطر حركه تبقاو حركه، ولاد بشاغات، ولاد قياد، ولاد لي كولابو دو لا فرانس. تجي التيتواي فو ميو تبلع خير. لانه اليوم نحكيو على حكايه لا ريشاراس. Donc, certains ont prétendu que l'Algérie paye un chèque à la SACEM chaque année. C'est faux. L'Algérie n'a jamais donné un centime. Connaissant la valeur symbolique de Kassaman, la SACEM n'a jamais réclamé le paiement de droits. Il faut noter que le seul pays pour cette œuvre musicale est jouée, ou cette œuvre musicale est jouée, c'est l'Algérie. يعني وين يعزف هذا النشيد في الجزائر. l'hymne est joué ou diffusé dans d'autres pays يعني في دول الخلاف غير فيما يخص المحافل الرياضية أو التشريفية. à l'occasion de manifestations sportives ou protocolaires. Donc l'œuvre n'est pas exploitée à l'étranger. les droits restent en Algérie. الحقوق هذو يبقاو هنا في الجزائر. aujourd'hui c'est l'ANDA qui gère les droits de Kassaman, pas la SACEM. كل لا SACEM تجاوب، قول لهم ها واش راهي تقول عليكم لوندا. surtout que les héritiers compositeurs des compositeurs et de l'auteur والله ولا وين حبست سيدي وين رحت انا. هالي دوار الصناجيري كذا. les héritiers du compositeur et de l'auteur ont fait la déclaration à l'État algérien, a précisé Sami Ben Cheikh El Hussein, le responsable de l'ANDA. Il a annoncé que tous les revenus liés aux droits de diffusion de l'hymne national par la radio et la télévision algérienne, la radio ou la télévision, seront versés dans un compte spécial qui va être utilisé pour la promotion de Kassaman. Nous allons en ce sens faire des éditions et des recueils que nous allons distribuer dans les écoles. Nous avons créé une sorte de fondation Kassaman qui va perpétuer l'hymne. Nous voulons que chaque enfant ait un CD et une version originale de Kassaman, a-t-il indiqué. l'ANDA rappelle que le Front de libération nationale a commandé au plus fort de la guerre de libération nationale la composition musicale de l'hymne national à Mohamed Fouzi en 1956. يعني بعد ما داروا في بداية 56 لأنا ما مديرين 55. Le texte de Kassaman a été écrit par Moufdi Zakaria à partir de 1955. Non, c'était début 1956 في la cellule numéro 69 في سركاجي، في السجن تاع سركاجي. موش المرار كان اللي داروا قسمان تاعهم داروا النشيد الوطني تاعهم، يعني العزف نتاعهم داروه
داروا في 69 سنة 69 لما جات المروك تأهلت للمونديال المكسيكو في 70. داروا الكلمات للعزف اللي داروا لهم ليون مورغان قائد الجوق الملكي في المروك، فرنسي كما الإعلام داروا لهم الليوطي. هو مضى عليه بن يوسف، السلطان بن يوسف اللي ماضي على في ظهير، وخاطر راني درتو في فيديو ونعت الظهير نتاعهم والاعلام وقتاش ندار في وقت الليوطي هو اللي دار لهم هذا الاعلام الاحمر، وكانت نجمه سداسيه ولات نجمه خماسيه، وماهيش نجمه اللي ترمز للاسلام. لو بانطاك اللي راهم دايرينه هذا يرمز لحاجه اخرى. دونك اليوم المرار كيقول يجيو يهضروا لنا على نشيد قسما باسكو حنايا درناها لهم، وكاين دي زونسيان فيديو اللي حطيتها لهم. قال لي مورغون هاي واش من سنه وهاو كيف دار لكم العزف اللي راكم تغنيو فيه الى يومنا هذا. دونك يفالي تروفي كيك شوز بور باه نخمجوا بالجزائر. نعم احنا الكلمات تكتبوا في الزنزانه 69 نتاع السركاجي سنة 56، يعني بداية 56، وتلحنت في أواخر 56 من طرف محمد فوزي بعد ما كانوا دي زيسي دارهم شكروه التوري، وكان ثاني نسيتو التونسي اللي دار ثاني اللحن. كانوا عندي مال دي 3 فيرسيون هذو كيف دار على الاخر نتاعنا يزون روتوني تاع محمد فوزي نتاع مصر، ومن ثم ولا يتلحن ويمشي. دونك ما داروهلناش لي فرنسي، احنا ما كنا سو بروتيكتورا، احنا كان احتلال. انا ما نقولش استعمار، احتلال، اون اوكوباسيون او سونس بروبر دو تيرم بار لا فورس، وفرنسا خرجت بار لا فورس. هذا هو الشيء اللي راه يوجع في فرنسا، خاطر ما كانش اللي عطاو طريحه الكلاب لفرنسا قبل الفيتناميين ثم الجزائريين. الباقي قاعدين تقصبوا فرنسا كي جات البروتيكتورا باه تحمي الكرسي وتحمي العرش. دونك جو بريفير كو لي جون سو تاس. نحبسوا في هذا نحبسوا دركا باش ان شاء الله ندخلوا للمرحله الثانيه، باسكو لازمني عندي كاين وحده استاذه جامعيه مختصه في لو دروا دي زافير اللي راح تتكلم لكم بالتدقيق، يعني مفصله على حقوق حمايه حقوق البشر، لا بروتيكسيون دي دروا دوتور، ولا واش هما دي دروا دوتور، وشكون عنده الحق باه يكونوا عنده ولا باه يستلمهم. تزيدوا تفهموها مليح يا الديوثيين يا الخماج يا الخاص اللي راكم راكعين على ركايبكم تما فرنسا. انتم نورمالمون ديروا الاتجاه للصلاه تاعكم ديروا لا تور ايفل، وما تستاهلوش لا تور ايفل. علاه؟ باسكو الحديد نتاعنا الحديد لا تور ايفل نهار خدمت من الحديد اللي داوه من الونزه وداوه من الزكار. دونك الحديد تاعنا نورمالمون كون جات للصحه اللي كاين اللي تريكلاميو عليها قال انا نسالو فيها. يا اخي غاشي عليا في النقاط نتاع التدخل تاعهم. تكلم الاول على بني مزاب وكذا ومضطهدين. نو بني مزاب مش مضطهدين، واذا كاين واحد اللي يقدر يتكلم لك مليح على بني مزاب ولو انا خارج على بني مزاب ونعرفهم مليح في الداخل، نعرفهم كيف يفكروا ونعرف التنظيم تاعهم من احسن تنظيم اللي عندهم، وعلى دي اللي غيروا منهم الناس ويقطعوا توجور في بني مزاب. يقول لك بالمزابي مزير، المزابي مع الدراهم ما تلعبلوش. نو يصاف جيري لي الدنيا عندهم، يعرفوا ويعرفوا للتجاره ناس تجار وناس سياسيين دايريزون بلان دو ديبلومات. انا عندي زوج ولاد خالة المراه، واحد دانييرمون غربل كان كونسول كونسول جينيرال اجوان في مونريال،
الاخر ستان امباسادور. الاغلبيه نتاع ولاد خالاتها والدنيا يعني فاميلتها كامل تقريبا تجار. انا نتحدى كان اللي يقول لي شوف مزابي يطلب، خلينا دوك الجيل هذا تبدل دوك. ما قبل نعرف لي كاش مزابي شفتوه يسرق، والا مزابي شفتوه يطلب. وحنا خي ديما نكريتيكي واللي خير منا. وهذا الشيء اللي نقول لك انا هذا الشيء فيه هي جدا حسنه، باسكو انا نسابي سون با لوان دو لا ريو شاراس، مش بعاد ماشي كلوزات. الاب تاع الزوجه نتاعي ربي يرحمه بكري، بدا في الثلاثينات التجاره هنا في الجزائر، كانوا يسموه لو روا دي فروماج، يقولوا له عيسى طويلو. اي سي ان موزابيت اي sa femme est une موزابيت دوريجين، يعني للزوج مصابيين. وكانوا ما يمدوش العرب ولا بديت الحصر، ما يهمناش، هذه قضيه اخرى. دوك نسابي بني مزاب اول مره تسمعها، دوك نعرف بني مزاب احسن منك انت ومن غيرك. نعرف الطريق بيان، ونعرف الداخليه نتاعهم والتفكير نتاعهم، ومن اطيب ومن احسن الناس. والناس يجيو يدخلوا لك هذيك نتاع المذهب المالكي والمذهب الاباضي يتناطحوا، هذاك مزابي وهذاك عربي، هذه لا جلد رتب. الدين عند ربي، الناس كل تقول اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله، دوكا كي يلحقوا عند ربي ما على بالناش. ربي كيف يحاسب الإباضي ولا المالكي ولا الحنبلي ولا غيره، ولا غدوة شكون هذا شيعي وهذا سني. ما ندخلوش في تاع، ما ندخلوش الامور هذه، نخليوها لرب العالمين. الناس برك اللي تحب دير نميمه وتحب تخلط. وعلى بالي بالاحداث انا حتى تاع 65 الاولى اللي خلطوها لي زوتوريتي، فو لو دير اونيتمون، بين الشعبه وبين مزاب، بعد ما طلعت غردايه ولايه في 84 85 شعلت. علاش؟ لانه داروا التقسيم تاع لي لوتيسمون، دخلوهم في بعضهم. الوغ كل جهه كل واحد عنده عادات وعنده تقاليد وعنده كذا من بكري، وهذا الاحترام موجود. تروح بني قزقل مازال اليوم بالبورطاي ما تدخلش غير هكذاك، ولا اذا دخلت حتى وتزور معاك توجور مزابي اللي يدور معاك، العاطف ولا في القراره ولا في بريان ولا كذا، نعرفهم وعلى بالي كومون سا سباس شي لي مزابي. دوك سوني با اليوم انت اللي تجي تعطينا اليوم درس يا شي جديد، بالك انت ما تعرفش حتى منطقه الزاب كامل. يعني لما نتكلموا على غردايه وبريان والعطف والقراره ما تعرفهمش. دونك تيزيفو كون فو كونيسي با كيك شوز، لازم تكون رحت وزرت وعشت وعاشرت. هاي لا ديفيرونس انتر لي دو. النقطة الثانية اللي تكلمتوا عليها نتاع لي دروا دوتور، ها هو فيصل ميطاوي اون طونك جورناليست شاف مع لو ديريكتور تاع لوندا لهنا في الجزائر، وها واش شرح له. دونك بقات عليكم انتم شوفوا ثم في فرنسا عند ساسام جيبوا لنا دليل، ما تنوضوش تبحلطوا برك سور ان بلاطو ولا تشاشوا زعما يغيظكم الحال وراكم تشوفوا نخلصوا على النشيد الوطني اللي مش تاعنا كيما يدير هذاك بن حلوف. خاطر خباثات بقاو خباثات، نعت واحد الوجه زعما غاضك. ما تكلمتلناش على نهار القياد نتاعكم اللي بن حلوف كي كانوا يماطيو في الجزائريين ويديو لهم في الارزاق نتاعهم. شوف ربي خلاك تتكركر، خلاك تتكركر. والبغض والغل نتاعك الكبير من قضيه تتبسه. كنت كلمتها واحد الوقت وقلت لي ماذا طلعت لفرنسا وكيف غضبت وهزيت شنافتك وطلعت لفرنسا بعد ما كنت جورناليست في ان بيرو ثم في تبسه. واش هي خلاص؟ لا كتبت هاك تخلص، ما كتبتش ما عندك والو. ابنك جون ادوليسون كان ينقز فوق لي تيراس هو واحد الجماعه من تبسه ويسرقوا في لي تاد دو بارابول. هذاك الوقت كانوا غاليين، بعد ديرين بارابول لازم لك 5-6 ملايين في نهايه الثمانينات.
شكون يديرها؟ مستمليه سي دلارجون، اوتوريزاسيون نتاع البي تي تي اكسيتيرا. نهار كانت فيها غير 5 شان لا بارابول هذه، كان فيها لا 5 وكذا وهذه. انا كانت اول مره جبتها سقامت لي بورطون سطيف. هذاك الوقت كانوا يخدموهم هذوك تاع الفرماجات هذوك تلصقوا في بعضهم والدنيا وكذا. سقامت لي في هذه السومه تقريبا. اذا بالك يسرق في لي تاد دو بارابول. نهار التحكم رحت ليرجي اللي كنت ديلاتور عندهم، كنت حاشد السامعين قواد تقود الحمد ليرجي تو سامبلومون تبيع في الناس وعقب الناس تهدك وكذا. انت يا بن حنوف كي رحت لهم قال لك الله غالب حكموا لا من فرصك معنا ما نديروا لك. الى ايتي بريزونتي ابنك من ثم غضبت. طلعت لفرنسا وديت الملف تاع الاباء والاجداد نتاعك، شحال من باشا وشحال من قايد. يا ناس طابيو برك في الانترنت وعندكم ما تسمعوا اللي بن حلوف هذو. طلعت لهي لفرنسا وقالها بولي سيرفيس روندو نتاع الاباء والاجداد نتاعي، وحطيت الملف قال وي بولي سيرفيس روندو على فرنسا. عطاو لك الناسيوناليتي تو سويت ليك لمرتك لولادك وولاد ولادك والفارة. هكذا بنحلوه. نقطة أخرى اللي تكلمت عليها، تكلمت على الرؤوس اللي قال ما رجعوهمش والجزائر ما استرجعتش. انت راك في فرنسا يا اخي، موالف ديروا التنظيمات تاع المسيرات. علاش ما ديروش مسيرة وديروا التنظيم في لا ريبوبليك ثم في باريس، وقال نطالبوا باسترجاع النشيد قسما ونطالبوا باسترجاع رؤوس الشهداء. هيا شيش درتوها خطرة، طلبتوا خطرة تما فوتر نيفو شيش مادامك على بالك باللي قال قسما وعند لا سوسيتي ساسيون الوغ سي با فري مونتور. تبقاو خبثة وتبقاو كذابين. دونك سي با لا بان نكثر بزاف. هذاك تواليك شمال هذاك نحلو عليك الملف تاعك وحدك نتايا. نخليكم جماعة الخير مع هذه سي اون سبيسياليست نتاع لو دروا دي زافير اللي راح تزيد تيكسبليكي البغال هادو با يفهموا مليح. هذاك الوقت يقولوا لنا باللي ليم ناسيونال نابارتيان با على الجيل. هذه سويفي مون دوا vers l'ouest. ناس با المراركة الليمن نتاعكم داروا لكم ليون مورغان، والكلمات حتى 69 باه كتبهم لكم الشاعر الصقلي، وزاد لهم الملك تاعكم الحسن التالي ولد الحاج التهامي القلاوي، زاد لهم الله الوطن الملك. يفو هو لازم يدخل داخل الملك. النكته ولات عندكم الملوكيه 56 1956 كي سنيا محمد الخامس في اكس لي بان وسال 5 كلو كي سنيا هو مضى 15 يوم وهو ثم قال سنيا هذه دير هذه دير هذه دير هذه دير هذه، وسنيا على قرن 100 المروك ما يتحكمش في روحه. الاستقلال الداخلي للملك فقط. tous les investissements au Maroc doivent passer par la France et l'Espagne. الملاك الاولين والاصليين. enfin bref يجي نهار نعاود نرجع للمروك باسكو اللي شفت واحد تاني اخرين زادوا دخلوا عادوا تاني يهضروا على واحد الحوايج ويخلطوا برك يديز دي نيمبورت كوا. نخليكم مع هذه الفرنسيه يا جماعه الخير. ايام بروشين ان شاء الله. استنى لا حابسي. Oui, bonjour. Donc, je m'appelle Nicole Ferry-Macario. Je suis professeure à HEC et je suis rattachée au département droit et fiscalité des affaires.
Ce qui veut donc dire que ma spécialité est le droit des affaires en général, et plus particulièrement le droit qui protège toutes les créations, comme le droit des marques ou le droit de la propriété intellectuelle, le droit d'auteur, le copyright. Alors, comment est-ce qu'on protège la création? Déjà, je crois qu'il faut leur expliquer comment, juridiquement, on peut le protéger, et puis ensuite voir avec eux quel est le mode de protection le plus adapté, en intégrant également le coût du dépôt. Alors, la création, ça peut se protéger de façon simple, soit par le régime du dessin et modèle, ce régime on l'appelle le droit du design, soit par le régime du droit d'auteur. Les deux sont possibles, les deux sont à la disposition des jeunes entrepreneurs, après à eux de choisir. Alors, avantages et inconvénients de chacun des deux régimes. Le régime du dessin et modèle est un régime qui nécessite de déposer sa forme. On le dépose auprès de l'Institut national de la propriété industrielle. Il y a un coût de dépôt, mais qui n'est pas très élevé. Et l'avantage, c'est que ça vous donne un petit peu une date de dépôt et ça vous donne le petit certificat, le papier disant voilà, cette personne, ce jour du dépôt, a créé telle forme. Je prends l'exemple d'un vase. Ce vase a été dessiné, créé par Madame X, qui d'ailleurs l'a déposé et qui est reparti avec son ticket de dépôt. Alors, c'est bien, c'est commode. On fait un dépôt pour 5 ans renouvelable, donc on va arriver à un dépôt de 25 ans. L'autre régime est un régime qui a la simplicité de n'être soumis à aucun dépôt. C'est le régime du droit d'auteur. Alors, ce régime du droit d'auteur, il dit quoi? Il dit que toute personne qui crée, et à condition que cette création porte l'empreinte de sa personnalité, cette personne a le statut d'auteur et a donc la propriété de sa création. Et ça, sans dépôt. Donc on voit, avantage, inconvénient, le dessin et modèle, dépôt, frais de dépôt, durée 25 ans. Droit d'auteur, on n'a pas besoin d'anticiper. La durée de vie du droit d'auteur, c'est la vie du créateur, et puis 70 ans à partir de sa mort, donc c'est beaucoup plus long. Donc pas de dépôt, pas de frais, c'est beaucoup plus long. Maintenant, c'est un petit peu plus compliqué à mettre en œuvre, parce que si jamais quelqu'un attaque votre création, et que vous estimez que vous avez été victime d'une contrefaçon, si vous avez fait un dépôt, vous ressortirez votre ticket et vous direz, voilà, j'ai déposé mon dessin et modèle à telle date, voilà mon ticket. Après, il va falloir prouver qu'il y a eu contrefaçon. Mais les choses vont se mettre en marche sans doute plus simplement. À l'inverse, si vous n'avez rien fait, ce n'est pas grave. Je veux dire, il y a un droit de repentir, puisque vous allez dire, attendez, je n'ai pas fait de dépôt, mais j'ai créé quelque chose d'original qui porte l'empreinte de ma personnalité. Parce que j'ai fait ce dépôt, j'en suis l'auteur, et je peux intenter une action sur la base de ce droit d'auteur. Alors, il y a peut-être un schéma un peu intermédiaire, moi, que je conseillerais à un jeune créateur qui n'a pas envie de déposer un dessin et modèle parce que c'est compliqué, ce qui n'est pas vrai, mais bon, supposons que. Le schéma intermédiaire, à mon sens, c'est de se mettre sous le régime de la propriété intellectuelle, du droit d'auteur, et de procéder à ce que nous on appelle un dépôt d'enveloppe solo. Ce qui veut dire qu'en fait, vous allez faire votre petit dessin. Je reste avec mon exemple de vase. Je dessine mon vase. Mon vase, ce dessin, je vais le mettre dans une enveloppe solo que je peux acheter à l'Institut national de la propriété intellectuelle, industrielle, à l'INPI. Je vais, dans l'enveloppe solo qui a 2 compartiments, mettre dans chacun des 2 compartiments mon dessin de vase. Je vais le déposer à l'INPI, qui va le conserver pendant 5 ans, et le coût de dépôt sera d'environ 15 €. L'INPI va déchirer en 2 l'enveloppe, m'en donner un exemplaire, conserver l'autre. Alors ça, c'est pas, pour des juristes, c'est pas constitutif de droit, c'est simplement, ça vous amène la preuve qu'un jour donné, vous aviez dessiné ce vase. À charge ensuite pour vous de démontrer qu'il était original, qu'il avait l'empreinte de la personnalité du créateur, etc. etc. Voilà, donc pour un jeune créateur,
qui viendrait me dire, voilà, je fais du design, j'ai dessiné un fauteuil, je fais quoi pour que on ne me le prenne pas? Je suis prêt à aller discuter avec un fabricant distributeur, mais si je lui parle, il peut me copier. Donc qu'est-ce que je fais pour me protéger? J'essaierai de le convaincre de déposer un dessin et modèle. Et s'il estime que non, c'est peut-être un peu trop tôt, etc., je dirais le minima, avant de parler, c'est enveloppe solo, hein, avant de commencer à discuter, hein, avec la personne qui fabriquera et exploitera. Et je crois que ce qu'il faut dire aux gens, c'est que, et justement à tous les créateurs d'entreprises, c'est que le droit, il faut quand même le concevoir comme un outil de protection. Donc, il ne faut pas faire l'autruche, il ne faut pas dire, là, c'est compliqué, non, c'est peut-être un peu compliqué, mais c'est quand même bien utilisé, c'est un bel outil de protection. Et surtout en matière de création. Et je crois qu'il ne faut pas se poser le problème du droit le jour où on a un procès, ou le jour où il y a une contrefaçon, parce que là, c'est beaucoup plus compliqué à gérer. Et si très tôt, en amont dans le processus de travail, vous avez anticipé tout ça, hein, vous avez pensé à déposer votre forme, que vous avez pensé, c'est très lié, à déposer votre nom, hein, en marque, tout ça, c'est pas des coûts très élevés, ça fait que vous avez une position le jour où voilà, vous êtes un petit peu bousculé, un petit peu attaqué dans votre création, vous devenez tout simplement copiable parce que connu et célèbre. Hein, voilà, je crois qu'il faut essayer de tôt d'intégrer la réflexion juridique et de bien se dire que le droit, c'est pas des procès. Le procès, c'est vraiment le dysfonctionnement. C'est un outil de protection. Alors là, un problème dont on discute, un problème qui est tout à fait important, c'est la création est très souvent le fait d'entreprises qui emploient du personnel pour procéder à la création. Donc la question qu'on va se poser, c'est est-ce que cette création, elle appartient à l'entreprise, employeur, ou est-ce que cette création, elle appartient aux salariés? Alors, sur un plan juridique, hein, quand on est en régime de droit d'auteur, la création appartient à une personne physique. Donc la création va appartenir à la personne qui va concrètement la réaliser, et il peut y avoir un système de transfert de droits à l'employeur, mais qui devrait être contractualisé. Hein. Spontanément, la création appartient à la personne qui l'a fait. Quand un professeur d'HEC rédige un cas, il est salarié de la Chambre de commerce, mais le cas appartient en termes de droit d'auteur au professeur. Et si l'institution veut publier le cas, il faut qu'il y ait une cession de droit pour que l'institution puisse le faire. En matière de dessin et modèle, on a vu que c'est un droit de dépôt. Donc le problème se pose différemment pour le dessin et modèle. Il appartient à celui qui va déposer. Donc si c'est le fabricant qui va déposer le modèle de fauteuil, payer le dessin et modèle, il lui appartient directement. Si il est déposé par la personne, elle appartient à la personne. Le problème est compliqué quand on est en régime de droit d'auteur, qui clairement appartient au salarié avec un retour par contrat possible à l'employeur.